بسم اللہ الرحمن الرحیم. سب سے پہلے تو میں اپنے انتہائی قابل فخر شہید اعجاز خان کے ان کی فیملی کے ساتھ اظہار تعزیت اظہار ہمدردی کے لیے حاضر ہوں. ہمارے صوبے میں امن و امان کی صورتحال دو مختلف زاویے ہیں ان کے. ایک یہ جو کل ایک ناخوشگوار واقعہ پیش ہے, اس کے دو اسپیکٹ ہیں. ایک تو یہ کہ اعجاز خان نے پورے علاقے اور شہر کو ایک ایسے لوگوں سے صاف کر دیا جو پورے علاقے کے لیے دہشت کے نشان تھے, اور تمام علاقے کو سکون دے کر اپنے جان کا نذرانہ پیش کیا. یہ بہت بڑی بات ہے. اور اس کے علاوہ بھی ہمارے خیبر پختونخوا کے پولیس کی تاریخ جو ہے قربانیوں سے بھری ہے, بے انتہا قربانی پولیس نے دی ہے. ہم اعجاز خان کو اور خیبر پختونخوا کے ان پولیس شہداء ان کے فیملی کو خیر تحسین پیش کرتے ہیں. دوسری جو امن امان کے دوسرا ایکسپیکٹ ہے, آپ دیکھ لیں اس پہ کافی حد تک قابو پا لیا گیا ہے اور کوشش کی جا رہی ہے. پہلے تو الیکشن کو سبوتاز کرنے کے لیے اس طرح کے واقعات ہوتے رہے. اب دیکھیں الیکشن کے بعد 8 فروری کے بعد اس طرح کے واقعات آپ کو نہیں ملیں گے, کیونکہ وہ ایک جمہوری سسٹم کو وہ سبوتاز کرنے کی کوشش کر رہے تھے. تو ان شاء اللہ تعالیٰ اس کے لیے ہم حکومت, وفاقی حکومت کوشش کر رہی ہے, پولیس جانوں کا نذرانہ پیش کر رہی ہے. لیکن کل کے واقعے نے پولیس نے اور پولیس کی تاریخ میں ایک نئی داستان بہادری کی رقم کی گئی ہے. اور میں پورے خیبر پختونخوا کے عوام کی جانب سے, اپنی جانب سے, ان کی فیملی کو مبارکباد دیتا ہوں کہ تاریخ میں ہمیشہ زندہ رہنے والا یہ سپوت انشاءاللہ تعالی یہ قوم کے لیے فخر ہے, فخر ہوگا, اور ہم اس پہ فخر کرتے ہیں. اور میری کوشش ہے, خواہش ہے کہ میں اپنے گورنر ہاؤس سے اس کو ریکمینڈ کر دوں. میں نے ان کو کہا کہ ان کی سی وی مجھے بھیج دو کہ تغمہ شجاعت کے لیے کہ میں ان کو دے دوں. یہ اس کے اس جو اس نے ایکشن کیا اس کے مقابلے میں کچھ بھی نہیں, لیکن ایک حکومت پاکستان کی جانب سے ایک اعزاز ہے. اور ہم اس کے لواحقین کو اور ان کے جتنے بھی دوست ہیں, رشتہ دار ہیں, ان سے انتہائی دکھ کے ساتھ اظہار ہمدردی کرتے ہیں. ایسا لگ رہا ہے آج پوری قوم کو, پورے صوبے کے عوام کو, کہ ان کے اپنے گھر میں کوئی اعلیٰ آفیسر شہید ہوا ہے. تو ہمیں امید ہے انشاءاللہ تعالی یہ جتنا بڑا حادثہ ہے, سانحہ ہے, اللہ تعالی اس سے بڑھ کر ان کو اس کے دل پہ ملہم لگائے اور ان کو صبر اور برداشت کی توفیق دے دے, اور ان کے بچوں کو, ان کی فیملی کو. اور ہماری بھی دعا ہے انشاءاللہ تعالی کہ انہوں نے جو قربانی دی ہے وہ ہمیشہ یاد رکھی جائے گی. سر, یہ حالات جو آج کے اس صوبے میں ہیں, ان حالات میں پولیس کو زیادہ سے زیادہ وسائل وہ ضرورت ہے کہ ان کو مل جائے, تو حکومت یہ محسوس نہیں کرتی کہ ان کو زیادہ سے زیادہ وسائل دی جائے؟ کیونکہ پچھلے جو 1.5 ماہ قبل 2 ماہ قبل وزیر اعظم صاحب آئے تھے, گورنر ہاؤس میں ہمارا ایک عام اجلاس تھا, آئی جی خیبر پختونخوا بھی تھے, اور اس میں یہ بات ہم نے کہی اور اس کی کافی اپروول ہو چکی ہے. چونکہ سسٹم اس طرح ہے کہ 1 مہینے 2 مہینوں میں اس چیز پہ امپلیمنٹیشن نہیں ہو رہی, لیکن کافی چیزیں, بکتر بند گاڑیاں اور باقی چیزیں بہت ساری دی گئی ہیں جو کہ آپ کو پتہ لگ جائے گا. اور کل میں جا کے دوبارہ اس کو ان کو لکھوں گا کہ بھائی اس پہ کیا ہوا ہے. جی صاحب, خبر خدا دا
چې دا حادثات چې کوم را روان دي د عام ولس په حق په حق لا نو هغه خو تقریبا د ډیر وخت نه را روان دي، خو پولیس ټارګټ کیږي او د ډیر وخت نه پولیس چې کوم دي هغه کې برتی نه رسېږي، کوم شهیدان کیږي عام ختمي کوم شهید کیږي هغه هم ختمیږي. دې وخت کې کوم چارته ده چې ګورو نو 2 لاکھ آبادي ده او د 2 لاکھ آبادۍ لپاره صرف 1 لاکھ پولیس ته انکار دي چې په دې کې څه په سپیشل ډیوټي دي، څه امتیازانو سره دي، څه نور خلکو سره دي، څه دفترونو کې دي، څه پټانو کې دن دي. 1 لاکھ داسې کسان دي چې 2 لاکھ آبادي کنټرول کوي، نه ګڼه چې دا سیاستدانانو د امن هغه طرف ته کومه اشاره راغلې ده. خو پولیس کې د برتۍ چې کومه سلسله ده هغه باندې کار کیږي او لګیا دي کیږي. موږ تقریبا تاسو به کتلي زه 15,000 کانسټیبلان برتۍ کېدل سلیکشن فوج بند شو، سچرې نور مشکلات راغل. اوس منتخب حکومت راغی په هر اسمبلۍ کې د هرې ضلع منتخب سړی شته، موږ په خپل هم د دې صوبې د حق دپاره هر در ته آواز ورته ټولو زه تیار وو. تاسو به وګورئ انشاءالله تعالی چې دا به ٹھیک شي. پولیس دې دپاره ټارګټ کیږي چې دا یو تاریخ راګډ کیږي چې د سټیټ خلاف، د ریاست خلاف، د آئین او د قانون خلاف، د امن و امان صورتحال تباہ کولو خلاف د وروستو 100 کالونو پولیس قربانۍ ورکوي او په ټولو فورسز باندې داد لګیا دی اب کیږي مخکې کیږي چې قربانۍ صرف پولیس ورکوي اور ان شاء اللہ تعالیٰ دو تبرج سلا ضرور ملے گا. اخیری پختنہ دے انتخابات نفس سے کم نہ رکھا جائے دا حالات چوری چوری دا روان وقت دا مومان کی